اوشاق دئمه، ایپین قیرمیش دانادیر، بیر دانا دا دئمه، 50 دانادیر. ملک نیاز ایتکین گئدیب یوخ اولوب، امیراصلان سکته ائله‌ییب ییخیلیب، هره قاچیب بیر دره‌ده سیخیلیب. چیرک غمی چیخیب خلقین آیینا، هر کس قالیب اؤز جانینین هایینا. کتلی یازیق چیراق تاپمیر یاندیرا، گؤروم سیزین برقیز قالسین آندیرا. کیم بو سؤزو اربابلارا قاندیرا؟ نه‌دیر آخیر بو میللتین گوناهی؟ توتسون سیزی گؤروم مظلوملارین آهی. هر نه آلیر، باها وئریر قیمتی، اوجوز فقط اکینچی‌نین زحمتی. اوجوز فقط اکینچی‌نین زحمتی. بیتدن آرتیق بیچینین اجرتی. کند اوشاغی گئدیر یولدا ایشله‌یه، بوردا فقط قندی تاپا دیشله‌یه. کتلی گلین کیمی دونیانی بزر، اؤز اؤره‌دی یاماق یاماغا دوزر. ایینه بزر خلقی، اؤزو لوت گزر. ایندی ده وار چرشاپلاری آلباختی، آلباختی. اوشاقلارین قیش پاچاسی چیلپاقدی. بو باغچادا آش تره‌سی اکردیک. بو باغچادا آش تره‌سی اکردیک. هئی سو آچیب کردییه گؤز تیکردیک. چیخماق همین دریب آشا تؤکردیک. قیلیشلار قاشیقلاردا آسلانی، یاغلی دئسم، قورو آغزین ایسلانی. بو دؤشلرده قوزولاری یایاردیق، آخماسینلار اولدوز تکین سایاردیق. قوشقووانی چکیب داشا دایاردیق. قوشقووان دا ائله بیل کی قاباندی. قورد اوزاقداندیر، بس کی چوباندی. خانیم ننه‌م ناخوش اولان ایل ایدی. قیش وار ایکن کولک ایدی، یئل ایدی. قیشدا چیخدی، یاغیش ایدی، سئل ایدی. یوک یاپینی هئی چاتیردیق کی گئداق. سئل چیمیخیریب مجبور ایدیک گئداق. نیسان دوشدو، بیز ده دوشدوک یاغیشا. کیم باجارا سئللر ایله بوغوشا؟ هئی دئییردیک بلکه یاغیش ییغیشا. بالا کیشی فایتونچوموز گلمیشدی، امامیه قهوه‌سینده قالمیشدی. بو زمیده گئدیب گؤزدن ایتردیک.